Salut à tous, j'espère que vous êtes bien. Aujourd'hui, on va prendre une leçon qui est très importante pour tout le monde. La leçon, c'est la présentation, comment on peut se présenter facilement, soit oralement ou comme une production écrite. On va savoir maintenant cette leçon. اهلا وسهلا بيكم. درسنا النهارده هو التعريف عن النفس، ازاي نقوله اورالمون شفوي او نكتبه كموضوع كتابي. سي لو برونون اي لو نون، اول شيء بنقوله هو لو برونون ولو نون، يعني الاسم الشخصي واسم العائله. تاني شيء بقول لاج اي لا دات دو نيسونس، بقول السن وتاريخ الميلاد. اي ابري بقول les études, التعليم الدراسة بتاعتي, le lieu d'habitation, مكان السكن, situation familiale, الحالة العائلية, بقول le travail أو la profession, المهنة, وبقول les loisirs, اللي هي الهوايات بتاعتي, أو الأشياء اللي بحب أعملها في أوقات الفراغ بتاعي. دونك هناخد كل واحدة على حدة إزاي إن إحنا نقولها بالظبط. دونك أول شيء لو برونون إي لو نون، إزاي أقدم نفسي بيه؟ إني أقول جو مابيل وأقول اسمي، داكوغ؟ جو مابيل أمينة، جو سوي أمينة، مون نون إي فوتاج. دونك جو مابيل أمينة فوتاج. Donc, Amina, c'est un prénom. Et Futaj, c'est le nom de ma famille. هو اسم العائلة. Donc, Amina, اسم شخصي. Futaj, هو اسم العائلة. Donc, Amina, prénom. Futaj, nom. D'accord? Donc, je m'appelle Amina Futaj. Voilà, بالنسبة الأول شق معينا في البريزنتاسيون. تاني شيء, حذكر l'âge et la date de naissance. Comment ça? حقول, j'ai 37 ans, بحط السن بتاعي بغير بس رقم 37. J'ai 37 ans, d'accord? Je suis née le 27 juillet 1981. يوم بنكتب اليوم وبعد الشهر وبعد السنة. أما لو بنت هتقول je suis née le 27 juillet 1981. الفرق ما بين الماسكولين والفيمينا كإكريتور ككتابة هي بضيف حرف الأو اللي ما كحطها بالأحمر لدلالة على إنه في عندي أكورد للفيمينا، عندي تبعية للمؤنث. دونك أو بقول جو سوي ني أون 1981، بقول ديريكتومون السنة. دونك يا إما أقول جي 37 أون، أو جو سوي ني أون 1981، أو جو سوي ني لو 27 جويي 1981. فوالا بور لاج إي لا دات دو نيسونس. تخوازيام شوز سي la situation familiale, الحالة العائلية. Donc بقول بالنسبة للمسكولين والفيمينين بيقول je suis célibataire, je suis célibataire, أنا أعزب أو أنا عزباء. Je suis mariée, je suis mariée. بالنسبة للمسكولين والفيمينين, الفيمينين حنضيف أو عشان دلالة على الأكورد بتاع الفيمينين. Je suis divorcée, je suis divorcée, أنا مطلق. ولو ضفنا لها الأو هتبقى je suis divorcée, أنا مطلقة للفيمينين. Je suis veuf, أنا أرمل. Je suis veuve, أنا أرملة. Donc voilà, بالنسبة situation familiale. On va voir maintenant c'est quoi. Restez avec moi. D'accord. Le lieu d'habitation. Le lieu d'habitation, مكان السكن. Donc هقول j'habite à Paris. J'habite à Paris. يعني أنا عايش في باريس. بحط الأ وحط جنبها المدينة. D'accord. C'est très simple. Et après, qu'est-ce que je dis? On a les études. Les études, j'ai étudié la médecine à l'Université de Paris. J'ai étudié la médecine à l'Université de Paris. Ana darast at-tibb fi jami'at Paris. Ou baoul, law ana lissa badris, baoul, je poursuis mes études de la médecine à l'Université de Paris. Je poursuis mes études de la médecine à l'Université de Paris. D'accord? أنا بكمل دراستي دراسة الطب في جامعة باريس. D'accord? Et après, il reste avec nous le travail ou la profession. لو أنا ما بدرش. دونك بقول المهنة بتاعتي. و
وانا حاطه اكزامبل لبعض المهن مقسماها كده عندي ممكن اقول سي بلونجي بلونجير فروماجي فروماجير بوشي بوشير باتيسي باتيسيير انفيرمي انفيرميير داكور او اقول سي سيرفور سي سيرفوز danseur, danseuse, vendeur, vendeuse, acteur, actrice, éditeur, éditrice, agriculteur, agricultrice, instituteur, institutrice, en une exception, rien à venir, c'est le marteau, l'auteur, il y a chanteur ou chanteuse. Ah ou je suis musicien, je suis musicienne, je suis chirurgienne, je suis chirurgienne. Donc boulanger, bez, fromager, ptagibna, boucher, gazar, pâtissier, halawani, infirmier, moumaret, serveur, khedem, yani bikoun fil café ou restaurant, ou khedem, serveur, danseur, raqisa, raqis, vendeur, ba'a, acteur, moumassil, éditeur, agriculteur, mouzere, عندنا شانتور مغني موسيقيان موسيقي وجراح اللي هي chirurgien d'accord donc voilà pour le travail et la profession là il reste avec nous les loisirs زي اقولها هقول tout simplement j'aime bien jouer aux échecs car cela améliore mon esprit de compétition. J'aime bien jouer aux échecs car cela améliore mon esprit de compétition. انا بحب اللعب على العاب زي الشطرنج او الدومينو انها بتخليني احاول استخدم يعني اعمل ممارسات اللي هي الكومبيتيشن المنافسه يعني انفس عن المنافسه. J'aime jouer au billard pour le plaisir et pour me relaxer. بحب العب على البلياردو بيديني متعه ويهدئني. J'aime jouer de la guitare et du piano. بحب العب او اعزف انا جوي ممكن العب او اعزف على الجيتار او بيانو. J'aime écouter de la musique. بحب اسمع موسيقى regarder un film مشاهده فيلم ou une série télévisée او مسلسل تلفزيوني. J'adore écrire des poèmes. بحب اكتب قصائد. J'aime beaucoup de choses. بحب اشياء كثيره. Mais ce que j'aime le plus, بس اللي بحبه اكتر, c'est apprendre les langues, وهي تعلم اللغات. Donc voilà pour les loisirs. Ce qu'il reste avec nous, كده هي دي كل اللي ممكن اقوله بالنسبه للبرزنتاسيون. لو خدنا كل شق من اللي احنا خدناهم على حذا هيكون معايا موضوع متكامل بالنسبه للبريزونطاسيون كوم ان كوم اون برودكسيون اكريت موضوع كتابي او اقول اورالمون تو سامبلومون كل واحد يحط حسب حالته وبكده يكون معانا تقديم النفس كامل اتمنى انكم تكونوا استفدتوا في الفيديو ده دونك ما ننساش يا جماعه الشير بليز ان احنا نشير الفيديو عشان ناس كتير تستفاد معانا وما تنسوش الموعد المباشر اونلاين احنا عملناه الفندردي اللي فات الجمعه اللي فاتت هيكون برضو الجمعه القادمه بحول الله الساعه هيكون ان شاء الله الساعه الواحدة او الواحدة ونص ظهرا بتوقيت القاهره استناكم ان شاء الله واشوفكم على لقاء قادم بحول الله اورفوار